اللہ الرحمن الرحیم۔ انچو شمارا معلوم انت کہ دنیا ءِ تہا چہ مچاں زیادہ حکمرانی کتاب کرتگ انت۔ اور کس کہ گوں کتاباں دوستی کنت، آ ہمیشہ تمانوکیں دنیا اسکان زندگ و سلامت مانیت۔ اور دنیا ءِ تہا کتاب کلچر، لائبریری کلچر اگر دیما روت، گڑا ہما قوم ہم دیما رونت۔ مروچی است کہ منی دل چہ گلا بال انت، منا باز وشی بوگا انت کہ منی براس واجہ افتخار بادینی صاحب منا است کہ اے نامداریں کتابانا سوغات داتا، اے کتابانا منا ڈونیٹ کرتا۔ تو منی دل ہمے لوٹیت کہ آئی ہمے فلسفہ فکرا است کہ ہمارا دیما برگی انت۔ گوں ہر مردمے کہ کتاب است اور آ ہمے گوشیت کہ اے کتابانا من وانتگ انت، شرے کتابانا ہمے آدگہ مردم ہم فائدگ بزور انت، گڑا آ برائے مہربانی بکن انت کتاب کلچر، لائبریری کلچر ءَ دیما برگ ءِ خاطرا واجہ افتخار بادینی صاحب ءِ پیما ہمے فلسفہ و فکر ءَ دیما ببرنت۔ اور منی است کہ شہ مچ کتاب دوستیں مردمانا ہمے دستبندی انت کہ آ است کہ میر گل خان نصیر پبلک لائبریری نوشکی ءَ کتاب ڈونیٹ بکن انت، پرچا کہ ہمے 2024 ءِ دستور و منشور ہمیش انت کہ ہما است کہ پورا نوشکی ءِ 16 یونین انت لائبریری جوڑ کنگ لوٹ انت۔ اے وخت است کہ گوں ما کفایت قرار پبلک لائبریری کلی سردار بادینی، آزاد جمالدینی لائبریری کلی جمالدینی، گودی گور ملک لائبریری کلی مینگل، حبیب جالب و نوشین کمبرانی لائبریری کلی شریف خان، میڈم رافیہ لائبریری کیشنگی، پبلک لائبریری عیسیٰ چاہ، اے درا لائبریری گوں ما است انت۔ گوں میر گل خان نصیر لائبریری ءَ گوں ہوار ہما لائبریری ءَ ہم کتاب پکار انت۔ آہانی است کہ مردم گوں من رابطہ کرتگ انت، منا ہمے گوشتگ انت کہ واجہ ہمارا کتاب سک پکار انت، پرچا کہ مئے نودربرانا، مئے طالب علمانا کتابانی ضرورت انت۔ ہمارا است کہ وتی نوجوانانا دیما آرگی انت اور آوان است کہ کتاب نیمگ آرگی انت، آوانی تہا است کہ کتاب محبت ودی کنگی انت۔ منا امید انت کہ شما است کہ گوں ما است کہ واجہ افتخار بادینی پیما گوں ما ہمے وڑ تعاون کنیت، وتی کتابانا بہ ما ہمے وڑ رسینیت۔ ہما است کہ پہ شما انتظار و وداریگ انت۔ منتوار۔